عافية لقائد الك مشتاق الك، بس انت تدريني اشوفك بيك يا مولاي، لان انت بوسط عيني. يا لقائد الك مشتاق الك، بس انت تدريني اشوفك بيك يا مولاي، لأن صباح الخير، صباح الامل والمحبة والطيبه على اهلنا وناسنا وحبايبنا بكل الدنيا. سؤال اليوم يقول: ما هو الاثقل، كيلو الحديد ام كيلو القطن؟ واكيد كلكم تعرفون الجواب، لان القطن ابيض وقلبكم ابيض. Me siento libre. Me siento libre. Me siento libre. Pongo mi abrigo, pongo mi lápiz y libreta, mi amuleto, mi espejo en la maleta. I don't understand how people live. It's amazing to me that people wake up every morning and say, "Yeah, another day, let's do it." How do people do it? I don't know how.